آزمانکک گپ ہمائنت نبشتہ کار فضل کریم شپ میزاں میزانہ جنزانت گوریچا کسی گرز نیست آگم بے رحمیہ درچکانی تاکاں سندگایت بازار دراتکی نیمگا کودا مینے محل دروش میں ماڑی چپے نیمگا یا کرگین یہ تہا کوھن سالی چراگے گمبر مراگش روزنا تہاری را پروش دئیگ جودو کوشست ہے ہمیں کرگینے تہا یک رشتگیں تہتی سرا 40 سالی آدمے دراجت آئیے پادانی سرا یک لیگاریں کمبلے ایرت ہمیں تہتے دیما ہاکانی سرا جوان سالے ماحل گوتی کسانے براتا نشتگا تا یہ چموتی ماتا سکتا کے چگوستگیں داروچاں تہتے باہوٹت آہاں چشیں وسیلگیں نیست کے وتی ماتا طبیبیا پیش بدارت آہنی پتا دیرت کے چری دنیائے سفر کتگت آہنی چار گزار ہمیں برزگے ماتا کو دوشیں شفا آئیے ماتے طبیعت سا خراب بھی تو آئیے زندے چراگے روشن مرمران کو صوف سرا ماحل گو ہمیں نیتا کودا من گورا شد کے دستی دراج بکن کودا آئیا چیزیں زروامدہ پائیے ماتا دواؤ داروی بت بلے کودایا آئیرا لاتی ہنچی حبر گوشت کے آگوں عرصی کے چمہ لوگا واتر بود لوگا آئیا وتی ماتے حالت چارت نکوت آ پداگوں بے آٹیے پاداں کودا مینے میتگا شو کودایا گو آئیے گندگا گوشت گپ ہمائیں اے وچیں کاری ہم نہیں تی ماتے علاج زرہم درکایاں آئیے ساہ رکی تو شمیں زندگی ہم شریعہ گوزی اگر مات مرت گڑا باری شمیں چی حال بھی وتی دلا بچار محلہ کودائے سوچا کھیں گپ گوش درشتن وہ بیتواریا لوگا شد کودائے گپا محل عجبیں گڑونجیا دورتا تگت مات زندگی یا وتی ننگ بیرگا مات زندگی آئیے ننگارا پروشتات شپاوتی بانزل پچکتان دنیا واب کب کودائے ماڑیا سکھ سکے بنا بود